مرشد، ہک نظم ہے جیندا عنوان ہے دھی۔ تیݙی آپݨی ہاں نہ ٻی ہاں میں، میݙیاں دھاہیں سݨ تیݙی دھی ہاں میں۔ تیݙی آپݨی ہاں نہ ٻی ہاں میں، میݙیاں دھاہیں سݨ تیݙی دھی ہاں میں۔ جے سوچیں تاں میں نعمت ہاں، تیݙے گھر اچ رب دی رحمت ہاں، کہیں بھڑوے پیو دی کھٹی نئیں، میں کالے ویر دی چٹی ہاں۔ جے سوچیں تاں میں نعمت ہاں، تیݙے گھر اچ رب دی رحمت ہاں، کہیں بھڑوے پیو دی کھٹی نئیں، میں کالے ویر دی چٹی نئیں، میݙی خواہش کوں دفنا چھوڑی، میکوں کہیں جا ویچ وٹا چھوڑی۔ رب دا فرمان وسار ݙتی، میکوں کالی کر تے مار ݙتی، میکوں سارے بھوڳ اجائی بخشی، میکوں سر دا تاج نشئی بخشی۔ میں دردیں دے گڑدھال اچ ہاں، بھانویں جینجھے اڄڑیے حال اچ ہاں، تیکوں کہیں جا پھکا نئیں کیتا، تیݙا ترا جھکا نئیں کیتا۔ تیکوں کہیں جا پھکا نئیں کیتا، تیݙا ترا جھکا نئیں کیتا۔ میݙے دل اچ ہک وسواس تھئے، میکوں اڄ اپݨا احساس تھئے۔ تیݙے گھر اچ مفتا ڄائی ہامی، پتہ کینجھے رنگ اچ آئی ہامی۔ پورے گھر اچ میکوں تاڑیا ڳئے، میݙے جیندے جسم کوں ساڑیا ڳئے۔ چا دل اپݨے کوں شوم کیتی، میکوں ورثے توں محروم کیتی۔ تیݙے سر تے شئیت پہاڑ ہامی، بے سیتی ماء دی دھاڑ ہامی۔ تیݙے سر تے شئیت پہاڑ ہامی، بے سیتی ماء دی دھاڑ ہامی۔ میݙی ٻڈھڑی ماء ساہ جھݨ جھݨ تے، مقسوم اپݨے کوں پݨ پݨ تے، تیݙے جبر کنے بے چس تھی تے، تیݙے ظلم کنے بے وس تھی تے، میکوں آکھیس پھاسی کھاویں ہا، شالا بے سیتی نہ ڄاویں۔ میکوں آکھیس پھاسی کھاویں ہا، شالا بے سیتی نہ ڄاویں ہا۔ میݙی ماء دی ڳالھ کوں رد کیتے، تیں بابا ظلم دی حد کیتے۔ بھانویں رل ڳئی ساغر ونی اے، میں پیو دی کاتی منی اے۔ توݨیں سݨدا نئیں میݙی دھاں بابا، میں وت وی راضی ہاں بابا۔ تیݙی ہر منشا تے جی ہاں میں، میݙیاں دھاہیں سݨ تیݙی دھی ہاں میں۔ میݙیاں دھاہیں سݨ تیݙی دھی ہاں میں۔ ایں نظم دا ݙوجھا حصہ ہے سئیں کہ دردیں دی کھول کتاب ݙتے، اڳوں بابے ڳول جواب ݙتے، ساݙا خون ہاویں نہ ٻی ہاویں، ذرا سوچیں ہا توں دھی ہاویں۔ دردیں دی کھول کتاب ݙتے، اڳوں بابے ڳول جواب ݙتے، ساݙا خون ہاویں نہ ٻی ہاویں، ذرا سوچیں ہا توں دھی ہاویں۔ تیکوں کہیں بھاڑی جو بھاڑ سٹے، تیں پکی فصل اڄاڑ سٹے، تیں پیو دا پٹکا پاڑ سٹے، تیں ماء دا بوچھݨ ساڑ سٹے۔ ذرا ݙیکھیں ہا ایں حیرت کوں، ایں ٻڈھڑے پیو دی غیرت کوں، جیڑھا روز عدالت آ کھڑدے، سر شرم دے نال جھکا کھڑدے، ہر ملدے شخص کوں جی آہدے، تیکوں اڄ وی آپݨی دھی آہدے۔ ہر ملدے شخص کوں جی آہدے، تیکوں اڄ وی آپݨی دھی آہدے۔ دل کینجھا آپݨا صاف کیتس، تیکوں ساریاں غلطیاں معاف کیتس۔ نہ کہیں دے کولوں ݙر ول آ، تیکوں آکھیس آپݨے گھر ول آ، تیݙے پیریں پوندا رہ ڳیا ہے، دربار اچ روندا رہ ڳیا ہے۔ تیݙے پیریں پوندا رہ ڳیا ہے، دربار اچ روندا رہ ڳیا ہے۔ نت کھوٹی رہ ڳئی کھوٹ دے وچ، کل غیر دے رلے کوٹ دے وچ، توݨیں رو رو تے ہس دھئیں کیتا، تیں پیو تسلیم وی نئیں کیتا۔ توݨیں رو رو تے ہس دھئیں کیتا، تیں پیو تسلیم وی نئیں کیتا۔ ہر شہر بزار تے چوکیں دے، ہوٹل تے ٻیٹھے لوکیں دے، جݙاں منہ دیاں ڳالھیں سݨدا ہا، ول سیت اپݨی کوں پݨدا ہا۔ تیکوں کھا ڳئے جوش جوانی دا، تیݙے سر تے بھوت شیطانی دا، تیکوں پیو تے ماء توں تروڑ کھڑائے، ہک لوفر دے نال جوڑ کھڑائے۔ تیں پیو چھوڑیے۔